جئي برج بهاري نند لال ڪي جئي جئي برج بولو شري ڪرشن ڀڳوان ڪي. ساڌ سنگت ٿي پرشوتم مان پرم پاون اوسر جنهن جي اپلڪش ۾ هي چار ساپتاهڪ پارائڻ جو ڪي هي آخرين چوٿون پارائڻ آهي. پهريون شري گرو گرنٿ صاحب جو ساپتاهڪ پارائڻ سماپت ٿيو، ٻيو نوان پارائڻ رامائڻ جو اور ٽيون ڀڳوان شري چند درشن جو ساپتاهڪ پارائڻ اور هينئر چوٿون جنهن جو هي آخرين ڏينهن آهي سماپن شريمد ڀاڳوت مهاپراڻ اور انهيء کان پوء آرتي ارداس ڪندي شري اکنڊ پارائڻ پنجون پارائڻ آخرين اور انهيء کان پوء پرينء چوڏهين پندرهين سورهين اکنڊ پارائڻ جو واڻيء جو توهين شروڻ ڪندا اور انهيء جي ڀوڳ صاحب سان گڏ شري پرشوتم مهاتم جو به ڀوڳ صاحب پاتو ويندو اور شام جي وقت سورهين تاريخ ڇهين بجي هون يگ ڪندي پرشوتم مهيني کان موڪلاء ڪيو. بولو شري پرشوتم ڀڳوان. هينئر هي شريمد ڀاڳوت مهاپراڻ جنهن جي ڪٿا شري سوجي مهاراج سونڪن کي ورڻن ڪري ٻڌائي آهي. جنهن جا 12 سڪند، جنهن ۾ ڀڳوان شري ڪرشن جون سمست ليلائون اور ٻيا به ڪيترائي راجائن جا احوال اور هن ڪلجڳي سنساري ماڻهن جا افعال شري سکديو مهاراج راجا پريشت کي ٻڌايا آهن. هينئر هن جو آخرين تيرهون اڌياء باقي رهيل آهي جو پڙهي ڪرڪي اور هن جو سماپن ڪيو ويندو. بولو شري گوبند ڀڳوان. سڪند ٻارهون اڌياء تيرهون. اٺارهن پراڻن جو حال اور شريمد ڀاڳوت جي سماپتي. شري سوجي سونڪ آدي رکيشورن کي چوڻ لڳو ته جنهن ڀڳوان جي چرنن جو ڌيان برهما، مهادي، اندر، ڪبير، ورڻ، رکيشور، منيشور، جوڳي اور تپيشور پنهنجي هردي ۾ رات ڏينهن ڪن ٿا، جنهن جي آد اور انت کي ڪو به پائي نٿو سگهي، تنهن کي مان بار بار نمشڪار ڪريان ٿو. جنهن ديوتائن جي رکيا ڪرڻ واسطي 52 روپ ڌارڻ ڪيو اور بيکاري بڻجي راجا ٻليء کان دان ورتو اور وري راجا اندر کي ڏنو. سو هري پرماتما اهڙو ڀڳت وتسل آهي جو هردم ڀڳتن جي آڌين رهي ٿو، نه ته هن کي 52 روپ ڌارڻ ڪرڻ جي ڪهڙي ضرورت هئي؟ اور 14 رتنن جي ڪڍڻ واسطي ڪشيپ روپ ڌارڻ ڪيو هيو، تنهن کي منهنجي ڪروڙ دفعا نمسڪار آهي، نمسڪار آهي، نمسڪار آهي. ايتري استتي ڪري شري سوجي مهاراج چوڻ لڳو ته هي رکيشورو! اٺارهن پراڻن ۾ جيترا جيترا شلوڪ لکيل آهن، تن جو شمار ٻڌو. برهم پراڻ ۾ 10,000 شلوڪ، پدم پراڻ ۾ 25,000 شلوڪ، وشنو پراڻ ۾ 30، شو پراڻ ۾ 22,000، شريمد ڀاڳوت پراڻ ۾ 18,000، مارڪنڊي پراڻ ۾ 9,000، ڀوشيه پراڻ ۾ 14,500، لنگ پراڻ ۾ 11,000، سڪند پراڻ ۾ 81,100 شلوڪ، ڪورم پراڻ ۾ 17,000، گرڙ پراڻ ۾ 19,000، نارد پراڻ ۾ 25,000، اگن پراڻ ۾ 15,000، برهم ويورت پراڻ ۾ 18,000، واراه پراڻ ۾ 24,000، وامن پراڻ ۾ 10,000، متسيه پراڻ ۾ 14,000، برهمانڊ پراڻ ۾ 12,000 اور شريمد ڀاڳوت جو تت چئن شلوڪن ۾ شري نارائڻ برهما کي ٻڌايو هيو اور برهما نارد کي ٻڌايو، نارد ويد وياس کي ٻڌايو اور ويد وياس 18,000 شلوڪن ۾ سارو حال وستار سان لکي هن پراڻ جو نالو شريمد ڀاڳوت پراڻ رکيو. هن پراڻ جي آد، مڌ اور انت ۾ سڀئي شري نارائڻ جون ليلائون ورنن ٿيل آهن. جو منشي هي پراڻ بڊي سڏي پورنماسيء جي ڏينهن سوني سنگهاسن تي رکي ڪنهن ودوان براهمڻ کي دان ڪري ٿو، تنهن کي پرم پد پراپت ٿئي ٿو. هي سڀني پراڻن ۾ اتم آهي، ڇو ته هن ۾ چئن ويدن جو تتو لکيل آهي. جيئن سڀني ندين ۾ گنگا، ديوتائن ۾ نارائڻ اور تپسوين ۾ مهاديو ڀولاناٿ وڏا آهن، تيئن سڀني پراڻن ۾ ڀاڳوت پراڻ اتم آهي. هن پراڻ جي ٻڌڻ اور پڙهڻ ڪرڪي منهنجي اور توهان جي مڪتي ضرور ٿيندي، جنهن جي نالي وٺڻ اور ڏنڊوت ڪرڻ سان سڀ پاپ تاپ نروت ٿين ٿا پيا. تنهن پرميشور اور ويد وياس اور شري سکديو مهاراج کي مان ڏنڊوت ڪري. ڏنڊوت ٿو ڪيان پيو، جهڙيء طرح ديوتائون سرڳ لوڪ ۾ رهي امرت پيئڻ ڪري نٿا مرن، تهڙيء طرح سنسار ۾ جيڪي ماڻهو امرت روپي ڀاڳوت پراڻ سچي من اور نشچئه سان پڙهي اور ٻڌي ان تي وشواس رکندا، سي سنساري روڳ اور دک کان ڇٽي ويندا، ڀوتن پريتن جي ڀو کان ڇٽي ويندا، بڇڙن گرهن جي ڦل کان آزاد رهندا، کين ڪنهن به قسم جي پيڙا ستائي نه سگهندي، ايشور پنهنجن ڀڳتن جي رکيا پاڻ ڪندو آهي. ٻارهون سڪند هتي پورو ٿيو. بولو سري مهاپتي مهاديو ڪي جئي، بولو ڀائي سڀ. چترشلوڪي भागवत، श्री भगवान वाच। ब्रह्मा जी की प्रार्थना सुन के श्री भगवान ने कहा कि विज्ञान यानी अनुभव सहित वह परम गुह्य अत्यंत गुप्त जो हमारा शास्त्रजन्य ज्ञान है वह हम तुमसे कहते हैं। सो ज्ञान रहस्य भगत और अंग साधन सहित ग्रहण करो अर्थात धारण करो। जैसा हमारा स्वरूप है, जैसी हमारी सत्ता है तथा जो हमारे गुण व कर्म हैं, उन सब का वैसा ही यथार्थ ज्ञान हमारी कृपा से तुमको हो जावे। सृष्टि के पहले हम ही थे, स्थूल सूक्ष्म रूप कार्य और उसका कारण प्रधान यह कुछ न था, और सृष्टि के पीछे भी हम ही हैं। जो यह संसार है वह भी हम ही हैं, अंत में जो बाकी रहता है वह भी हम ही हैं। वास्तविक अर्थ बिना भी आत्मा में अधिष्ठान में जो प्रतीत होता है और वास्तविक अर्थ होने पर भी जो नहीं प्रतीत होता है, यह हमारी माया का स्वरूप जानना चाहिए। जैसे आभास अर्थात प्रतिबिंब वास्तविक अर्थ बिना भी प्रतीत होता है और राहु जैसे ग्रह मंडल भी रहने पर भी प्रतीत नहीं होता, वैसे अचेतन शरीर में जो आत्मबुद्धि होती है वह वास्तविक अर्थ बिना प्रतीत होती है तथा सर्व संसार ईश्वरमय होने पर भी जो ईश्वर बुद्धि का न होना या वास्तविक अर्थ के होने पर भी प्रतीत नहीं होता है। जैसे ऊंच नीच शरीर में पंच तत्व सृष्ट हुए पीछे प्रविष्ट होके रहे हों ऐसे प्रतीत होते हैं, परंतु वो शरीरों की उत्पत्ति को पहले ही कारण रूप से उनमें रहे हैं, इससे पीछे से उनका प्रवेश करना संभवित नहीं होता। ऐसे ही हम भी सब प्रपंच कार्यों में पीछे प्रवेश नहीं करते, किंतु पहले ही उनमें कारण रूप से रहते हैं। आत्मतत्व जिज्ञासु पुरुष को इतना ही जानना चाहिए कि कार्यों में कारण द्वारा अनुमत रूप जो अन्वय और कारणों में कार्य द्वारा व्यापृत रूप जो व्यतिरेक, इन दोनों करके को सदा सर्वत्र प्रतीत है, वह आत्मा है। अत्यंत स्थिर चित्त करके इस मत को आप धारण करो कि जिससे तुम्हें कल्प संबंधी सृष्टि रचनाओं में कभी मोह न होगा। इस श्रीमद् भागवत महापुराणे 18,000 श्लोक मध्ये व्यासकृते द्वितीय स्कंदे नमो अध्याय भगवान ब्रह्मा समाधे चतुर्श्लोकी भागवत भाषा समाप्त। कृष्ण अर्पणम। श्रीमद् भागवत महापुराण संपूर्ण समाप्त। बोलो श्री कृष्ण देव की जय, उमापति महा। बोलो भाई सब गोविंद, बोलो हरि गोपाल, बोलो गोविंद, बोलो हरि गोपाल, राधा रमण हरि गोविंद, बोलो राधा रमण हरि गोविंद, बोलो हरि गोपाल, बोलो गोविंद, बोलो हरि गोपाल, बोलो راڌا رمڻ هري گووند بولو، راڌا رمڻ هري. رام جي ڪي جئي جئي شيام جي ڪي جئي جئي، رام جي ڪي جئي جئي. برج بهاري نند لال ڪي جئي جئي. گووند جئي جئي گوپال جئي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. کڻ آرتي کڻ آرتي کڻ. بولو شري ڪرشن ڀڳوان ڪي. آرتي ڪيو سڀ پريمي پيارا، ڀاڳوت دور ڪري دک سارا. آرتي ڪيو سڀ پريمي پيارا، ڀاڳوت دور ڪري. آرتي ڪيو سڀ پريمي پيارا، ڀاڳوت دور ڪري دک سارا. آرتي ڪيو سڀ. ايشور جا اوتار اپارا، ايشور جا. ٻڌو ڌيان سان ڀاڳن وارا، ٻڌو ڌيان سان. پهريون روپ ڌري مڇ جو هو، آيو سرو وياپي. ويد ڏيئي سڀ برهما کي هو، ماريو سنکاسر پاپي. ٻيون ڪورم جو روپ ڌري هو، کنيو پٺيءَ تي مندراچل. سمنڊ ولوڙي 14 رتن هئا، ڏيئي ڏيکاريو بل. ٽيون وارا جو روپ بڻي ڪيو ڌرتيءَ سندو اڌار. ماري هرڻاڪش کي جڳ ۾ ڪيو جئي جئڪار. چوٿون نرسنگهه روپ بڻي تو هرڻ ڪشپ کي ماريو. ڀڳت پرهلاد کي پاڻ بچائي گود ۾ هيو ويهاريو. پنجون وامن روپ ڌري ڪيو راجا بلي مشهور. دان وٺي تنهن کان تو داتا ڪري ڇڏيو ڀرپور. ڇهون بڻي تون روپ پرسرام آهي ڦر سکڻي. سهسترا ارجن کي ماريو کترين ڪال بڻي. ستون روپ ڌري رامچندر جو ڪيو راوڻ کي ناس. ماتا پتا جي آگيا مڃي تو ڀوڳيو بنواس. اٺون روپ ڌري شري ڪرشن جو ڪنس کي ناس ڪيو. گوڪل مٿرا ورنداون جو ڀاڳ ڀلارو ٿيو. نائون روپ ڌري هو ٻڌ جو نام جي ورکا ڪئي. ستيه اهنسا جو سبق سيکاري ويو آسيس ڏئي. ڏهون روپ ڌري ڪلنڪيءَ جو ايندو پاڻ ڌڻي. دشٽن کي ڪري ناس ڌرا تان ڪرپا ڪندو گهڻي. ڪرپا. آرتي اوتار ڏهن جي ڪن جي ڌيان ڌري. تن جو اداسي ڀوساگر کان ٻيڙو پار تري. ٻيڙو پار. آرتي ڪيو پريمي پيارا، ڀاڳوت ڪري دور دک سارا. آرتي ڪيو سڀ. ايشور جا اوتار اپارا، ٻڌو ڌيان سان ڀاڳن وارا. ايشور جا اوتار اپارا، ٻڌو ڌيان سان. آرتي ڪيو سڀ پريمي پيارا، ڀاڳوت دور ڪري دک سارا، آرتي ڪيو سڀ. اوم جئي سري پرشوتم سوامي جئي سري پرشوتم، جيڪو سڪ سان توکي منائي، جيڪو پائي پد اتم. شرڌا ساڻ جو سارو مهينو ورت رکي ڪري ڪم. ديا ڌري پرشوتم پنهنجي، ديا ڌري پرشوتم، دور ڪري سڀ غم. صبح سويل اٿي جيڪو به ياد ڪري دم دم، ان گهر لڪشمي پاڻ اچي ٿي، ان گهر لڪشمي روز ڪري شم شم. مندر ۾ وڃي ڪٿا ٻڌي جو تياڳي ڀولو ڀرم، ان جي مٿان پرشوتم ور کي، ان جي مٿان مهر ميا رم جم. اوم جئي شري پرشوتم، ڀڳتي ڪري جو پرشوتم جو پائي سک دائم. جنم مرڻ سڀ ميٽي ان جو، جنم مرڻ سڀ نالو ڪري قائم. پرشوتم جو ڌيان ڌري جو ان جو ٺهي ڪرم. آد انت ۾ رهي سدا.